بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه ومن اهتدى بهذه إلى يوم الدين. إن شاء الله تعالى شيخ وحين ويدين دونا مانتا وحكم إذا سؤالها ددوينها إيسو قرين oo gaar ahaan ku saabsan ama ka hadlaya mowduuca ciida iyo zakatul fidriga. Saailkani waxa uu leeyahay sheekh, waxaad ka warantaa haddii aan zakatul fidriga ku bixiyo raashin aan ka soo amaahday bakhaarka, welina lacagtiisii aanan bixin, zakatul fidrigii ma iga gudaysaa? Afiiduuna baarakallahu fiikum. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. راشين كمرة دياد ملكي دي وبخار كي كسو قادة تواديق وكويا اللو ديرادنا وكيا هاي قود كاق يقود كعدة بيلسو أبين كي يمال انت عيدة وحواجب كوغوين اتكبحي سو زكاة الفطر ده إنو أماه كوغوية هاينا diidi mayso inaad sakadii aad ka bixiso, waayo qiimihiisii baa lagugu leeyahay, laakiin raashinkan iminka adiga ayaa iska leh, wallahu aclam. baaraka allahu fiik wa jazaaka allahu khayra. sheekh saailkani waxa uu leeyahay ma ku bixin karaa, su-aashii hore ayay u dhowdahay, ma ku bixin karaa zakaatulfidriga anigoo aan haynin inaan u amaah tago oo shay aan amaaha aan doonto si aan u bixiyo zakaatulfidrigii amaahda ma u doonan karaa, oo bimacnaa ma u amaah tegi karaa? Fiiduuna baarakallahu fiikum. zakaatulfidrida ilaahay subxaana wa tacaala waxa uu ku waajibiyey qofka haya wax dheeraadka quudkiisa iyo quudka cidda nafaqadooda ilaahay uu saaray habeenka iyo maalinta ciidda. qofkii markaa aan haynin wax dheeraadka oo zakada uu ku bixin karo, ilaahay subxaana wa tacaala kuma kallifin, waayo ilaahay wuxuu yidhi laa yukallifu llaahu nafsan ilaa wusacaha, nafna ilaahay kuma kallifo waxay karto waxaan ahayn. waxaa kaloo ilaahay yidhi fattaqu llaha ma istataactum, ilaahay ka baqda intaad awooddaan. marka ma habboona inay kugu waajibto hadalkeeda daah, ma habboona inaad u amaah tagto zakaatulfitrida ood isku culaysiiso waxaanu ilaahay ku saarin. amaahdana waxaa la socotaa minna, oo ayna hadhow lagugu mana sheegto amabase lagugu qaanabo. marka maadaama aanad haynin waxba ha u amaah tegin, ha iskuna culaysanin, ruqsada ilaahay subxaana wa tacaala qaado oo iska daa, wallahu aclam. baaraka allahu fiik wa jazaaka allahu khayra. sheekh saailkani waxa uu leeyahay haddii qof ka mid a qoyskayga aan siiyo zakaatulfidrigu ma ku baxaysaa? Afiiduuna baaraka allahu fiikum. haddii qofkaasi uu ka mid yahay dadka aanay nafaqadoodu kugu waajibin oo aanu ahayn xaaskaagii, caruurtaadii, waalidkaagii, haddii aad nafaqayso waad siin kartaa zakaatulfitriga qaraabadaad ahaataane, sida tusaale ahaan adeerka ama abtiga, iddada, habaryarta, walaalaha oo kale iyo dadka kale qaraabada aad tihiin, iyaga ayaana u mudan inaad siiso. alaqrabuuna awlaa bilmacruuf, waxaanay noqonaysaa saka iyo sila, sakadii ood iska bixisay iyo qaraabadaadii ood xidhiidhisay. rasuulkuna calayhi salaatu wasalaam saxaabigii abu talxa markii uu soo degtay aayadda ilaahay uhi lan tanaalu lbira xataa tunfiquu mima tuxibuun, oo aayaddaasi ay raadayso go-aanu ku gaadhay beertiisii weynayd ee masaajidka rasuula ka soo horjeeday ee bayruuxa la odhan jiray inuu ilaahay daraaddii u bixiyo, wuxuu rasuula kala tashaday ciddii uu siin lahaa. rasuulkuna wuxuu ku yidhi araa an tajcalaha fi laqrabiin, waxay ila muuqataa inaad sadaqadaada siiso dadka aad qaraabada tihiin. marka hadduu yahay qofkaasi qof aanay nafaqadiisu adiga kugu waajibin biilkiisu,
واتسين كرتا ولو قرابة دبا هكم إذا هذا والله أعلم. بارك الله فيك وجزاك الله خيرا. شيخ سائل كان وحاولي أي أدي قبضه أي مال هاي سطوة ما مال أي ليضة هاي أو أي ننكيضة وحكسي سوى أي كنت راهضو نقنقق بحي سكاة الفدرقة زكاة الفطر يا سما قديسا أفيدونا بارك الله فيكم. زكاة الفطر دو وحي راعصنت وميل إلا مريسا نفقده نفقدنا وبيل كبين وجدنا وحي كوا تبتي نينكا جبردكم أي واتبين يدو تامر كلا تحرى عيو جبرد حولبها يست واجبكمها إن نينكا إذا كبحسوا زكاة الفطر ده لكن أديانو نينكو وحباين يدونا يا هيساتين يدو إسكبي حيسو أي واجب كواء حديثة يدو أيوغو تبرع دان نينكي حوليه دو حكمي دا يوهي بيسو أما يوهد ييسو أما الصداقات باي أسيسو نينكو مركو ملكية كدب دي حولها سايين كواء ديرات كا نفقد إسيا نفقد الرير كيسا هبين كيه مالين تعيدة إنه سكاة الفدر دي إسكاقب بحيو أي واجب كوا واني كاقو ديسا والله أعلم. بارك الله فيك وجزاك الله خيرا. شيخ سائل كان وحاولي ياي زكاة الفدر قال لعقم الله قب بحكرا ودينتم حايكا قبتا في دونا بارك الله فيكم. زكاة الفدر دوا عباده كم إذا عبادات كإلهي سبحانه وتعالى لو قد وادو وحواتي أمرك سيدة إلهي وشرعيهي رسولك نوي نوشيهي إن لا راعو أم حبا لك بدلين رسولك عليه الصلاة والسلام وحو تلمامي إن الراشن تاي حديثك ابن عباس أبو داود وريي طعمة للمساكين وطهرة للصائم من الرفث واللغو وقود يراشن لسين أيها مساكين سبب تلوتش دي وحانا الدائرو تاي قفكي صومنا وأي كم مدرسة لغوية خلادات كي كذا عي أنت وصامنا وعكلا رسولك عليه الصلاة والسلام والشاجي سحديث ابن عمر السعين ككشر كوح السن إن إتهاي صاع صاع نواه الباك وحلقو باجا لقو ميسانا والراشين صاع من طعام نواد الرسولك عليه الصلاة والسلام وحانو سجوني وعربا بالراشين مدي وقت جات شري قوت كغالب كاها أنت بدن لاستعمال شري. وقت جانا وحين وكسون هاي لعجوات شرتي سيم كبايو شرتو. ده تكون أول جود بدبع جود أمرك الله يقول لعكت أي راشين ك لعكت أي تعلين. لعكت سيابة كلا دوام بيو انتفاع سن كران. وراشين كان أنت بدن وجسور تجلا هاي. يدوس هذا رسولك ما ورا لعك بالقو بحين كرا. الراشين بو شاجي قدر كيبو شاجي. راشي مدي مركا وقت جات شريه سكادة جلي يقار كمدة أيو ما قعود الشاقي ولهذا وين للراع حديث كان رسولك عليه الصلاة والسلام إمام أحمد رحمه الله أيه لو يديه ولقوي لما لقو بين كرا راشي مركا سودي ذي وحلقو ردت كقارب وحلين عمر بن عبد العزيز رحمه الله تعالى أيه يري راشي ولقو بين كرا أنت أنتوا آد حماضي أيه وحوري يقولون بقول عمر ويدعون قول رسول الله صلى الله عليه وسلم مع عمر بن عبد العزيز هذا الكي سيقاضنا يعني. هذا الكي رسول كان عليه الصلاة والسلام ويكتقيا يعني. أنا رنت سوارين آدوحن أخشى لا تجزي وحن كبقنا يا إناني كقدين مذهب تمركا مذهبك مالك يا شافعي يا أحمد بن حنبل ولماذا بدن كود ساسا يكتقيا إنا القب حين كريم قيمه لعق يا مريا يا حيابا لمدكا أي واجب تاين لقو بحي الراشين سداو الشيخ حديث كرسولك عليه الصلاة والسلام ركا الراشين وين لقو بحي لعق تليس كداي قفكو هديو تشوغا ميل آنو كيل عين عيدو الراشين كالسييو سداو الدمدا يوروب يا مريكا ليددك تشوغا اي الشيخان وينو لعق تاوصو ديرو قف تشوغا دولكا اسلامكا يا ميلاها ددك فقراد يا تشوغان كدي من وصاوة كيشو قفك أصل العقد أنتو راشين كوي بيو راشين كزكاة الفطر دو كجب حيو سادت كبدن كود هاي السميان والله أعلم.
بارك الله فيك وجزاك الله خيرا شيخ سائل كان وحاولي هاي ما يبنى انت هاي انيقو بلد كان شوغو إن زكاة الفطر كرر أو مال كلوان دجنين عيد شوكتان وديره أرنت سمح الدين تقطع في دون بارك الله فيكم سيدا في عن أحوط كحل الميرت كوكشرا وقف كزكاة الفطر ديسا يسكت كلام إن وصية ذات كا كوب حيس يسق مال لتشوكة وإلهي سبحانه وتعالى سكت مركو تديو واتبيي حكمة أيو كله حكمة دا وحكم دا ضد كان حولها استدرك كلينا نحاسدين على الحمين أنا أقادين إن أنا كل فين حوله دين حدان أما بس أي بابان مركاقف كان حوله أركيا هذه كويجنا يا زكاة الفطر دا قود الرينا يا إن تسيسو يا مدن هذه سقفك مركاو نقليه أو مشا وتشوجا ملان هين عتشوك توحويان وقدره ويكجو ذيسا سيدة صحيحة وأنا سيدة وياي مذهب كإمام البخاري رحمه الله حديث كمعاذ رسول كوري تأخذ من أغنيائهم وترد على فقرائهم أغنياء وذا لقى قاضي فقراء وذا لقوا علينا يعني مسلمين توجيدا ومسلمون بقى لقى قاضي سكدن يكوا تبتي مسلم ركا فقيرا يوم بقى للصينية وقال لقى قاضي ما هي قال الله الصين ما هي معني سساسي أيوب بدني والله أعلم بارك الله فيك وجزاك الله خيرا شيخ سائل كان وحاولي ياي زكاة الفطر وما يجب ديسا الدين لا يجب بحياء نيجون أجيم أعيد كلاي بحصاء في دونا بارك الله فيكم دتك زكاة الفطر إذا لجب بحياء ولا منع قف زكاة سعيد كلاي كوا تبتي سيدا عرورتي أبوه ده كوا تبتي الجواردي نكيا ده كوا تبتي dad kaasi inay niyoodaan lama shardiyo iyagoon ogeyna waa laga bixin kara waayo iyaga kumay waajibin yaana bixinteedu cid kale ay ku waajibtay cidina waa niyeysatay way bixisa dadka labaad ama qaybta labaad ka mid ah laga bixiyo waa qof isaga ay ku waajibtay isagu inuu iska bixiyo ay ku waajibtay laakiin qof kale oo ugu tabarucayo inuu sakaatul fidridi ka bixiyo qofku قف وكب حين كرا زكاة الفطر ذا لكن وحشرد يا قف كيسجا يكوا تبتين وأجيا هاي قف كاسي إنه كب حين أيه وحنا رنت نوع عصي إنه شرد وجود الماما إنا ويا قف كان عبادة يسجا يكوا تبتي عبادة دون يلا نصيح ما اسم رسولك عليه الصلاة والسلام وحيري إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى markayno isagu inuu iska bixiyo niyoodo oo iska bixiyo iyo cida kale inay ka bixineyso inuu niyoodo waxba kama dhaxeeyaan sidaas awgeed qofka zakatul fitr du isaga ay ku waajibtay ee qof kale uu ka bixiyo isagoo aan ogeyn qofka ka gudimayso waa inuu zakatul fitr di isagu mar labaad uu iska bixiyo qofku haduu dayo qof inuu ka bixiyana waa inuu u sheego daasay oo aan saxdo oo raa zakatul fitr di baan ka bixinayaa ogow تونيو ذكر لقب بحنا يا إن سكات الفدر دي قف كاسي وكب بحنا يا كب حيس والله أعلم بارك الله فيك وجزاك الله خيرا شيخ سائل كان وحولي يا قدر إن تلاج يا زكاة الفدر ونقنا يا قف كستو قيس كمدة أفيدونا بارك الله فيكم سيدا كحسن حديث كعبد الله بن عمر البخاري مسلم صحيح يدو ذا كوريين رسولك عليه الصلاة والسلام قدر كيدا وحو كشاكي صاع صاع نوا ويل قادا أفر مد مد كنوا لبدا صعب اللي سجي يي مقود مركا لبدا صعب اللي سجي يي قفكا قعمي سوى دحدحات كيين آدنا ايوا وينين آدنا اوير يرين أفر تير مركو ضارو يا صاع قنيس انت سيقف كواتيبس هدي مركا لا يصير هذا جرام من ميسان لو بدل صاع ورسولك شيغي عليه الصلاه والسلام كل راشين كي واكل العلوس ياي لكن انت بدل انغو بريس بينو كبخنا مركا 2 كيلو يا باد ميلها سي ايو نقنيا صاع مركا قف كي 2 كيلو يا باد با لا بخنيا قف كير يا قف كوين يا دمركا يا رغو ارينتا وا كسيمين قفك صومي إيكا كلبا
قفكو إنه نولي هاي مسلم ويا يوم بشر دوا حتى كوالم بالك بحنية وقفكو حالك بحنية قبل أوجي أسوأ مكرواي قفكو إنه صاصة من زكاة الفطر دا شردوا ما هو حشردوا هون إنه قفكو ليا هاي قف مسلمة نولنا الدنيا دوشي دنتشو والله أعلم. سبحانك اللهم ربنا وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك. صلى الله على نبينا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا.